ደች ወይ ድማ እንዲዘራን ቋንቋ ንምዝራብ ናይ ግድነቶም ቃላት ክንፈልጦም ኣለና ብፍላይ ከዓ ጀመርቲ ቋንቋ ንዝኾና ሰባት ኣዝዮም ክጠቕሙና ይኽእሉ እዮም። ናታቶም ናይ ሕድሕድ ኣብነት ነቕምጥ ኢልኩም ኣለኹ። እቲ ቪድዮ ካብ መወዳእታ ርኢዎ ላይክ፣ ሼር፣ ሰብስክራይብ ምግባር ከይትርስዑ። ናብ ትምህርትና ስለዚ ሎሙዓንቲ ንሪኦ ናይ ፋርማይ ርእሲ ክንዲ ስምን ዋንነትን ይኸውን ኣሎ ማለት እዩ። ስለዚ ክንዲ ስም ክንብል ከለና ከክንዲ እከለ ከምዚ ገይሩ ገለ ንብልሲ ንሱ፣ ንሳ፣ ንስኺ ክንብል ከለና ማለት እዩ። ዋንነት ድማ ናይቲ ነገር በዓል ዋና ንሳቶም ምዃኖም ንምግላጽ ናተይ፣ ናትካ፣ ናትኪ፣ ናትኪ ንዝብሉ ነገራት ማለት እዩ። እዚኦም ወሰንቲ ጠቐምቲ እዮም። ኢክ ኣነ፣ የ ኢንፎርማል ወይ ኮይኑ ንስኻ ማለት እዩ። የክልተ ዓይነት መማረፂ ኣለና ማለት እዩ። እዩ እዙም ተመሳሳሊ ንስኻ ማለት እዩ። ሃይ ንሱ፣ ዘይ ንሳ ወይ ከዓ ዘ ንሱ፣ ቪ ንሕና ክልቲኦም ቪ ዝዳመፃ፣ ዩሊ ንስኹም ከም ዝኸውን ከሎ ኣብቲ ዋንነት ከዓ መይ ናተይ ማለት እዩ። ያው ናትካ ወይ ድማ የ እዙ ናትካ ማለት እዩ። እዩ ናትካ፣ ዘይ ናቱ፣ ሃር ናታ፣ ኦንዝ ወይ ከዓ ኦንዝ ናትና ማለት እዩ። ዩሊ ናትኩም ማለት እዩ። ሕጂ ድማ ብኢንግሊሽ ልክዕ ከምዚ WH ኮሽንስ ዝበሃሉ ኔዘርላንድ ቋንቋ ኣብ ደች ቋንቋ ኣገደስቲ ነገራት እዮም። ዝኾነ ይኹን ዓይነት ሕቶ ክንሓትት ክንደሊ ከለና ዳርጋ ካብዚኦም ወፃኢ ዘይክንሓትት ንኽእል ኢና። መበገስታትናስ ብደንቢ ገይሮም ክኾኑ ማለት እዩ። ቫት እንታይ ማለት እዩ። ቪ መን፣ ቫር ኣበይ ማለት እዩ። ቫኒር መዓዝ ማለት እዩ። ቫሩም ስለምንታይ ወይ ድማ ንምንታይ ምኽንያት ማለት እዩ። ብሓፂሩ ቫሩም ክብለና ከሎ ምኽንያት ይሓተነሉ ከመይ ዝብል ወይ ድማ ስለምንታይ ዝብል። ሁ ከመይ እዛ ሁ ማለት እዚ ብዙሕ ግዜ መንገዲ ዝገልጽ ዝኾነ ነገር ከመይ ጌሩ ከም ዝኾይኑ ዝኾነ ነገር እዚ ከመይ ኢሉ ኮይኑ። ቨልከ ኣየናይ ማለት እዩ። ሁቪል ድማ ክንደይ ማለት እዩ። መጠኖም ንምግላጽ እንጥቀመሉ ማለት እዩ። እዞም ነገራት እዚኣቶም ሸሞንተ ምሓዝ ኣዝዩ ኣገዳስን ናይ ግድን ዝኾኑ ማለት እዩ። ዝኾነ ይኹን ዓይነት ሕቶ ክንሓትት ክንደሊ ከለና ብፍላይ ከም ጀማሪ በዞም ሕቶታት እዚኣቶም ኢና ንጅምር። ኣብ ዋጋ ዕዳጋ ይኹን፣ ኣብ ሰዓት ይኹን፣ ኣብ ኣድራሻ ምስታት ይኹን። ስለዚ ናይ ሕድሕዶም ከክልተ ኣብነት ክንርኢ ኢና። መጀመርያ ብቫት ክንጅምራ። ቫት ማለት ቅድም ክነገርኩም እንታይ ማለት እዩ። ቫት ኢዝ ያው ናም፣ ቫት ኢዝ ያው ናም ሽምካ መኒ ማለት እዩ። ኣንተ ብሕጂ ታይለኩም ኔራ ዋንነት ክትጥቀም ከለኻ ናትካ ክትብል ከለኻ ንኣብነት ሕጂ ዋንነት ሕጂ ናይ ኢክ ያው ዝብል ተባሂልና ኔራ ወይ ከዓ የ ዝብል ተባሂልና ኔራ ማለት እዩ። ኢክ ማለት ኣነ ማለት እዩ። ያው ማለት ከዓ ናትካ ማለት እዩ። ሕጂ እንታይ ይብለሉ ሽምካ መን እዩ። ናይ መን ሽም ናይቲ ካልኣይ ኣካል ማለት እዩ። ብመወፃኢ ድማ ቫት ኤቲ የኽራኽ፣ ቫት ኤቲ የኽራኽ እንታይ ክትበልዕ ደስ ይብለካ። ኣብዚ እውን ብተመሳሳሊ እንታይ ዝጠቕመና እታ የ ትብል ወይ ከዓ እታ ኣብ ክንዲ ስም ዝበልና የልዓንቶ ማለት እዩ። ወይ ከዓ ንስኻ ዝብል ቃል ትጠቕመና ማለት እዩ። ብመወፃኢ ቪ ኢና ንርኢ። ቪ ቅድም እንታይ መን ኢልና ነርና ማለት እዩ። ቪ ኢዝ ያው ቤስት ፍሬንድ፣ ቪ ኢዝ ያው ቤስት ፍሬንድ ናትካ ብሉዝ ዓርክኻ መን ይብሎ ማለት እዩ። ቪ ሄልፕት ደ ሌራር ኢን ደ ክላስ፣ ቪ ሄልፕት ደ ሌራር ኢን ደ ክላስ ነቲ መምህር ኣብ ክላስ መን ሓጊዝዎ። ሌራር ማለት ወዲ መምህር ማለት እዩ። ዝኾነ እንድሕር እንተ ደኣ ጓል መምህርቲ ኮይኑ ግን ሌራርስ። ቫር ማለት ኣበይ ማለት እዩ ተባሂልና ኢና። ቫር ወንየ ኣበይ ትነብር። ቫር ኢዝ በ ሱፐርማርኬት
أبي سوبر ماركت مالتي بموصل دما فانير كدوينا فانير مالت معاز مالتي فانير is jouw verjaardag فانير is jouw verjaardag علت كمعازي ويدما معازي خاتوليد كمالتي دخ علت مالتي يار ماسكا عمت مالتي بموصل فانير خايي نار سكول فانير خايي نار سكول معازي خبيت مرسخيد خا مالتي بزدما مخاد مالتي بموصل فاروم زبل نخري فاروم مالت عنتو يكم زنبركم سلامنتاي زبلي ويك عن مغنيات ساعات سنقري فاروم بني التلات فاروم بني التلات سلامنتاي دونجي خمالتي فاروم ليريه نيدرلاندس فاروم ليريه نيدرلاندس نمتا اخدتش تمار أبو صار خنري إنا يحاسب فاروم كنا نتكلم كل جزء نمتا سيزخونه بحجي فاروم منا نمتا كبارنا تايلان مخنياتو اللي عمل سنين زي يقبر له مخنياتو كم زي لزي له مثل أبو صار خنري يمنا بعد عمدات فونت كومتا زولو مخنياتو قبلنا نقط لهم غيرات كنرينا هو يقول قالو حدا نغرسي كميل خوين أسرار حاوي إتبروسس جاهتنا كأو هو خات هتيه كما يعلق خامالتي هو لات إز هات كندي ساعات كوين ناب فلكن هو فيلن بتيحنا لنا مالتي فلكن مالت عنده كم مستوى أيناي مالتي فلكتال سبريكي أيناي كونك أخذ الزارب سبريك مالت ياو مزرع مالتي لك أهم إنجليش سبيك كمنو تال مالت دما قوانقوا مالتي ذلك أوتو إزفانياو مالت دما أيد مكينة أنا تكمالتي هوفيل كندي مالتي هوفيل كوست دا أوتو تا مكينة كندي إواغا أوتو إنا نور المكينة زي أكو غلالك أهليا بموتال هوفيل بروس هبيل كندي حوات اللو خمالتي برور مالت حاو مالتي نودي كندي نايلو ما أنتي نمودة تيبي لإزلالكم زي مساقو نقر انتلو كنجيرنا تنسلسن كون لعد زلو نقرات نقلصهم زولي بنت حجي كيند هتسان مالتي كيندرن هتسانات بوك مصحفي بوكن مصحفتي ستول منبر ستولن منبرات بزح خنقورم كلنا نفتهم نورمال قالات ويكعنا نفتهم تخكرنيا قالات اي ان نوسخلو اجنا كله اي ان مالتي كونن او حدا وقت لك اهم انجليش اس نوسخلو ون الويم قالوا كيلي خيلي تافل ترابيزا تافلز ترابيزات أبنت حنت زيك كافتم إيس مستخلع أنتوا يقولون افتقدوا لما بينا ويتهدى لكم تميزكم رأيوه أستخدم بينا برور إنه لنا حاو مالتي برور سكن لكنا أحوات إلا لنا مالتي افتقدم زي اللي هو أفتن زينا مرتات مالتي سلازي نايلو معان تمرتنا زي إني نيرن أبقى تسأل مالكم بخالي تحسطو بخالي تمرت أكثر من راخل سمايكم لكنا لايك شير سبسكرايب مقبر لما خيتر السورة